اچون مومل ڏي. مومل کي مجاز جون تارن ۾ تبرون. هن جي اکين ۾ تبرون آهن. تبر چئبو آهي ننڍڙي ڳن واري ڪهاڙي کي، جنهن سان اڇلائي ڪري شڪار ڪبو آهي. ڇاپڙڪ هڻي ۽ شڪار ڪبو آهي. اها ان جي اکين ۾ اهي تبرون آهن. هڻي حاڪمن کي زور ڀريون زبرون. ائين ٿو لڳي ڄڻ ته اکين سان ڪهاڙيون ٿي هڻي. ڪاڪ مٿي قبرون پسو پرڏيهين جون. هلو ڏسون ته هن جي ڪاڪ تي ڪيترا ماڻهو قتل ٿيا آهن، هن جي حسن جو شڪار ٿيا آهن. مومل ماري مير، آهڙين کي آ ڪري. مومل جي حسن جو شڪار ڪير ٿو ٿئي؟ مير. سوڍيء گهڻا سڪايا، پڙهيا پڻت پير. سوڍيء جي حسن جو شڪار ٻيا ڪير ٿا ٿين؟ پڙهيل لکيل، The Scholars. پير، هڪڙا مير، ٻيا پير، ٽيان اسڪالر، پڙهيل لکيل، ۽ چوٿان ڪير؟ هڻي تني تير، مڻيو جن مٿي ۾. جيڪي بادشاهه آهن. مڻيو جن مٿي ۾. جن جيڪي بادشاهه آهن، ان جي حسن جو شڪار ٿا ٿين. Subscribe now and press the bell icon. Never miss an update.